بلوچستان ءِ سر وزیر میر عبدالقدوس بزنجو ءَ ابید اجازت ءَ این ای سی ءِ دیوان ءَ بہر زورگ ءِ سرا ہزانگ ءِ بنجاہی وزیر نور محمد دمڑ ءِ وزارت پچ گپتگ، نوٹیفکیشن شنگ کتگ۔ بلوچستان ءِ سر وزیر نور محمد دمڑ ءُ چیف سیکرٹری ءِ سرا برانز گپتگ۔ بلوچستان ءِ سر وزیر ءَ بنجاہی سرکار ءِ رویہ ءِ سرا این ای سی ءِ دیوان ءَ بائیکاٹ ءِ جار جتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ، ریونیو ایکٹ ءِ سرا نوٹس ءَ پد گچین کاریانی کیس نوکیں قانون ءِ درجہ بینچ ءَ گوشداریت۔ اٹارنی جنرل ءَ نوٹس داتگ کہ ریونیو ایکٹ ءِ معاملہ یک اسٹیج ءِ سرا چارگی انت۔ چیف جسٹس ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ review of orders and amendments act ءِ ہلاپ ءَ درخواست گوشداشتگ۔ جماعت اسلامی ءَ میئر ءِ گچین کنگ ءَ پیسر بلدیاتی قانون ءَ ترمیم سندھ ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ درخواست ءِ رد ءَ ترمیمی ایکٹ ءِ درج ءَ گچین نہ بوتگیں مردمانی چیئرمین یا میئر جوڑ بوگ ءِ منظوری دئیگ بوتگ۔ بلدیاتی قانون ءِ رد ءَ میئر ہما کس بیت کنت کہ بلدیاتی گچین کاریاں گچین بوتگ۔ وائس فار مسنگ پرسنز ءِ کیمپ ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ بیگواہیں مردمانی کہول ءِ مردماں گوشتگ کہ مئے دل دوستیں مردم بیگواہ انت، گوستگیں 14 سال انت ما جہد کنگا ایں، بلے مئے دل دوستیں مردم دیما آرگ بوگا نہ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں پاکستان کرکٹ بورڈ ءِ مینجمنٹ کمیٹی ءِ چیئرمین نجم سیٹھی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مزن وزیر نجم سیٹھی ءِ سرجم ءَ بیسہ درشان کتگ۔ آ پی سی بی ءِ چیئرمین نام گپت کتگ۔ مزن وزیر ءَ نجم سیٹھی ءَ زوت پی سی بی ءِ چیئرمین ءِ گچین کاری سرجم کنگ ءِ کڈنی ہم داتگ۔ تہی کارانی میر ضیاء لانگو ءَ سینئر وکیل عبدالرزاق شر ءِ کوش ءِ نوٹس زرتگ، چہ ایڈیشنل چیف سیکرٹری ءَ ویل ءِ رپورٹ طلب کتگ۔ ضیاء لانگو ءَ گوشتگ، بلوچستان ءَ ناشرکاری اوپار کنگ نہ بیت، وکیل مئے قیمتی سرمایہ انت۔ بازیں وکیل ناشرکاری ءِ آماچ بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ قومی اقتصادی کونسل ءِ دیوان ءَ بوتگ۔ دیوان ءَ مالی سال 2022 ءُ 23 ءِ بچت ءِ منظوری دئیگ بوتگ۔ اے سال ءَ بنجاہی پی ایس ڈی پی ءَ 714 ارب کلدار، صوبائی دیمروی بچت ءَ 1598 کلدار ایر کنگ ءِ تجویز دئیگ بوتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ، نوکیں بچت ءَ گچین کاریانی واستہ ہم زر ایر کنگ بیت۔ تیوگیں ملک ءَ یکیں روچ ءَ گچین کاری بنت۔ آئین ءِ درج ءَ گچین کاری 10 نومبر ءَ دیمترا شت نہ کن انت۔ لس گچین کاریاں دیما اڑاند دور بوگا انت۔ الیکشن کمیشن ءَ ملک ءَ لس گچین کاریانی واستہ 47 ارب کلدار ءِ فنڈ لوٹتگ۔ بنشون ءِ ردا ملک ءَ لس گچین کاریانی معاملہ ءِ سرا الیکشن کمیشن ءَ 47 ارب کلدار ءِ لوٹ کتگ۔ اگاں نوکیں بجٹ ءَ 47 ارب کلدار دئیگ بیت، گڑا لس گچین کاری ممکن جوڑ بوت کناں۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ، پیپلز پارٹی ءَ مدام جمہوری جہد کتگ، کارکن اوپار بہ کن انت۔ من بندی جاہ ءَ معیشت ءِ سرا باز کتاب ونتگ انت۔ من انچیں توجیل داتگ، مئے دور ءَ زر مبادلہ ءِ ذخائر 24 ارب ڈالر ءَ سر بوتگ انت۔ ملک ءِ معیشت مھکم کنگ ءُ زر مبادلہ 100 ارب ڈالر ءَ داں سر کنگ بیت۔ چیئرمین پاکستان فاریکس ایکسچینج ایسوسی ایشن ملک کوہستان ءَ گوشتگ، پاکستان ءِ ڈیفالٹ بوگ ءِ ہچ گمان نیست۔ پاکستان ءِ ڈیفالٹ بوگ ءِ دروگیں پروپیگنڈا کنگ بوگ ءَ انت۔ مئے گورا سپلائی ءَ 5 ءَ بگر داں 7 ملین ڈالر انت۔ اے دور تیر پاکستان ملک ءَ کاینت، ڈالر ءِ ریٹ گیش بیت۔ تربت ءَ محکمہ ایجوکیشن ءِ ہالیگیں پوسٹانی واستہ ٹیسٹ برجاہ انت۔ 6 جون ءَ ٹیسٹ بندات بوتگ انت۔ ایس پی کے یونیورسٹی ءِ چیر دستی ءَ 10,000 گیش امیدوار ٹیسٹ ءَ بہر زورگ ءَ انت۔ ٹیسٹ ءِ وھد ءَ سیکورٹی ترندیں گامگیج زورگ بوتگ۔ کلات ءَ تیل ءِ نیاداں کمی ءَ پد وردنی چیزانی نیاداں ہچ وڑیں کمی نہ اتکگ۔ وردنی چیزانی نیاداں گیشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ ہمک وردنی چیزانی گران بوگ ءِ سبب ءَ مہلوک، نیزگاریں مہلوک دو وہدے نان ءَ محتاج اِنت۔ سبی ءَ گران نیادی ءَ مہلوک تکانسر کتگ۔ سرکار ءِ نیمگ ءَ گران نیادی ءِ دعوی کنگ بوگ ءَ، بلے گران نیادی ءَ مہلوک انچو کتگ کہ نیزگاریں مہلوک دو وہدے نان ءَ محتاج اِنت۔ دومی نیمگ ءَ وردنی چیزانی نیاداں کنٹرول کنگ ءَ پرائس کنٹرول کمیٹی ہم بے سوب اِنت۔ صحبت پور ءِ تحصیل مانجی پور اے نوکیں دور ءَ ہم گیس ءِ وڑیں آسراتی ءَ زبہر اِنت۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک گرانیں نیاداں دار ءُ ایل پی جی سلنڈر کارمرز کنگ ءَ لاچار اَنت۔ کوئٹہ پریس کلب ءَ گورنمنٹ ٹیچر ایسوسی ایشن ءِ شد ہڑتال کیمپ۔ استادانی گوشگ اِنت سرجمیں پاکستان ءَ ٹیچرانی اپ گریڈیشن بوتگ، بلے بلوچستان ءِ استادانی اپ گریڈیشن کنگ نہ بوتگ ءُ بلوچستان ءِ ٹیچرز اپ گریڈیشن ءَ چہ محروم ایر کنگ بوتگ اَنت۔ آہاں لوٹ کتگ کہ بلوچستان ءِ استاداں ہم آہانی جائز حق دئیگ بہ بنت۔ بسیمہ ءِ دمگ کلی محمد ہاشم ساجد ءِ گرلز ماڈل اسکول ٹیچر نہ بوگ ءِ سبب ءَ نودربرانی وانگ ءُ زانگ اثرمند اِنت۔ اے اسکول مڈل ءِ درجہ دئیگ بوتگ، بلے ایشی ءَ ابید کلاس روم ءُ ٹیچر ءِ کمی ءَ آماچ اِنت۔ سدانی حساب ءَ چکانی باندات اوردیم اِنت۔ اوستہ محمد ءَ دو واٹر سپلائی اسکیم ءَ ابید محکمہ پی ایچ ای مہلوک ءِ آپ ءِ پجارینگ ءَ بے سوب اِنت۔ ترندیں گرم ءَ مہلوک دور دراجیں دمگ ءَ آپ ءِ آرگ ءَ لاچار اِنت۔ آپ ءِ مزنیں پائپ لائن ءِ پرشت پروش بوگ ءِ سبب ءَ بازیں جاہاں آپ سر بوگ ءَ نہ اِنت۔ سیون شریف ءَ سید عبداللہ شاہ انسٹیٹیوٹ آف میڈیکل سائنس سیون ءَ درمان ءُ ڈاکٹر نہ بوگ ءِ ہلاپ ءَ ایس یو پی ءِ نیمگ ءَ زہرشانی کیمپے جنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ سیون سندھ سروزیر حلقہ اِنت، اسپتال آئی ءِ کماش ءِ نام ءَ اِنت، بلے ایشی ءَ ابید اسپتال ہمک وڑیں بنکی آسراتیاں زبہر اِنت۔